وري راهب جو قصو کڻي مشهور ڪيو اٿن ته راهب کي اولاد ڪونه پيو ٿئي، پوء نبي سائين وٽ ويو. نبي سائين کي چيائين، سائين اولاد ٿئي ئي ڪونه ٿو، مهرباني ڪيو اولاد وٺي ڏيو. نبي سائين فرمايس، تنهنجي تقدير ۾ ئي لکيل ڪونهي. روئندو واپس موٽو پيو اچي ته حضرت حسين سائين واٽ تي مليس، راند پيو کيڏي. حسين سائين فرمايس، چاچا راهب ڇو خير ته آهي روئندو ٿو اچين؟ چيائين، توڙي ناني وٽ ويو هوس اولاد جي لا، پر نانا ته ٺپ جواب ڏئي ڇڏيو تئين تنهنجي تقدير ۾ لکيل ڪونهي ڪو، سو مايوس ٿي وڃان ٿو پيو. حضرت حسين سائين فرمايس، تنهنجي تقدير ۾ لکيل هجي ها ته توکي وڃڻ جي ضرورت ڪهڙي هئي؟ ناني سائين توکي جواب ڏنو آ ته مان ٿو توکي پٽ ڏئين، هڪ اٿئي، ٻيو اٿئي، ٽيون اٿئي، چوٿون اٿئي، پنجون اٿئي، ڇهون اٿئي، ستون اٿئي. راهب توبه ڪئي تڏهن حسين کي جان ڇڏيس نه ته اڃا به ڏيس پيو. اهو قصو ته تو ٻڌايو پر هن ۾ ته نبي سائين جي ته توهين نه ٿي. ته معنيٰ حسين سائين جي ناني سائين وٽ ڪجهه به ڪونه هو، حسين سائين ناني مصطفيٰ کان به مٿي ٿي. لله ملڪ السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور الله سائين فرمائي ٿو آسمانن جو مالڪ مان زمين جو مالڪ مان منهنجي مرضي آ جنهن کي نياڻيون ڏيان منهنجي مرضي آ جنهن کي پٽ ڏيان منهنجي مرضي آ جنهن کي نياڻيون ۽ پٽ ٻئي ڏئي ڇڏيان، منهنجي مرضي آ جنهن کي نياڻين ۽ پٽن ٻنهين کان سڪايان، مون کان ڪوئي پڇا ڪرڻ وارو ناهي.